نمدی ء پہ ساجد حسین ء۔ نبشتہ کار اسلم تگرانی۔ لک ء بیرکیں ساجد جان، اے منی اولی ء گڈی نمدی ایں کہ من ترا نبشتہ ء کنگ ء آں۔ مرچی رمضان ء دہمی روچ ایں۔ چونائی ء من رمضان ء دگہ ہچ وڑیں کار نہ کناں۔ درائیں کارانی دپتراں کبل جناں، ایوکا ذکر کناں۔ نوں گپ ادا کئے اوشتی کہ 26 سال پہ حسابی گوستہ۔ منا نمدی نبشتہ کنگ ء ہیال چونی ء رستہ، چد ء پیسر من ہچبری نہ جیڑتہ کہ من ترا یات کناں۔ مرچی تئی تمردیں گیرے ء منا مان رپتہ۔ پمشکا راہ رواجی لہتے یات گپ درشاناں۔ مرچی نودان ء بگر داں سیوئی ء اے گپ تالان انت کہ سویڈن ء لاشے دست کپتہ، آ تئی انت۔ منا مردنی ہچ وڑا اے گپ باور نہ کن ء نئے کہ باوری گپے۔ ساجد جان، من نزاناں ترا یات بی کہ نہ بی، اولی رندا ما شما مسیت ء دیمی نیمگا ٹلاں گوازی لیب کو۔ تئی مزنیں پت کہ مسیت ء میش امام ء لوٹت کہ مارا شمارا درستاں ہورا مسیت ء بوانینی۔ ہردیں کہ ما لیب ء بوتگیں، واجہ ء مسیت ء دیوال ء سرکشتہ جبزگ کتہ، بیائے چکاں، شما چمپل گوں ٹل ء گوازی چگل داتگاں۔ وتی ہیلے وڑیں دراج ء کپاناں پترتگ ات۔ من گوں شما لیب یلہ دات، مسیت ء شتاں، نودربرے بوتاں۔ تئی مزنیں پتا منا ہما مہر دات کہ گپ نہ بی۔ پدا منا مزنیں دارے پیتی ء دیما نادینگ بو۔ درتگیں جزے کہ پوش بندات ء درے کت، آئی ء اولی تاک ء کپ گار ء گڈی تاک ہم پساں دپ جتگ ء دار ء پیتی ء جہلی جاگہ ء جہل ء مزن ء۔ دنیا ء جہان ء کتاب ایشی ء لافا اتاں۔ کتابانی گیشتریں بہر پارسی اتاں۔ مردماں ظہر ء نماز کت، پدا من اتاں، جز ء کتاب قرآن ء کریمہ اتاں۔ برانڈہ ء کنٹا یک ابابیلے ء وتی کدوپ ء دابے بستگ ء۔ جنگل ء ہم کنٹانی بنا ہیک کتگ ء۔ برے برے آہانی ہیک کپتاں، من گوں روپگ ء ہمودا سر بوتاں۔ واجہ ء دنیا ء جہان ء نیکراہی کسہ منی دیما کوت کتگ اتاں۔ برے برے من ہمشانی تہا بڈ وارت ء برے برے من گوشانی پشت ء گوازینتاں۔ مئے اسکول ہم چہ مسیت ء دیر نہ ء۔ من ہردے کہ وانگ ء چٹتاں، منی سرجمیں روچ ہمے داری پیتی ء کتابانی پانپائی ء گوست۔ منی مات ء ہردیں کہ پہ چراگ ء گاسلیٹ گرگی بو، گڑا برانڈہ ء چتگیں ٹنگاں وتا کمکے ظاہری کت ء پدا من ہرگ ء درتکگاں۔ سید محمد ء دکان ء 5 کلدار گاسلیٹ زرتگ، چراگ ء مان کتگ کہ شپ ء اسکول ء کار کنگی بوتگاں۔ برے برے مسیت ء پیشگاہ ء سچکانیں تگردانی سرا دیوان ات، شرع و شریعت ء۔ برے برے دیر دراجاں مسافر مردم ہم اتکہ۔ من چہ کاپر ء چیر کمباں کہ گونی پتاتگ ء آپ داتگاں۔ ناکو غلام قادر و ماسٹر گل محمد ء مدام مسیت ء نشت، وتی ورنائی ء شادہانی کسہ آورت۔ گیشتر نمازیاں اے وڑیں کسہاں گوں ہچ تب نہ بوت۔ لہتے اے وڑ ہم گوشتہ کہ اے وتی نیکیانی آس ء وڈالاں دئیگاں۔ یک روچے مقتدیاں نماز کو در اتکاں۔ یک مردے ء وتی واجہ ء جست کو۔ واجہ کمو گلوتگی بو۔ واجہ ء باز رندا اے گپ منی دیما جتہ کہ منی واہگ بوتہ وتی چکاں وتی کشکا بیاراں، بلے ہدا ء زاناں منظور نہ ات۔ بلے چوش ہم نہ ات کہ واجہ ء چکاں نہ ونتگ ء، بلکیں بلا بلاہیں نوکریانی سرا اتاں۔ من عصر ء پد پارسی ونت، پدا کسہ ء۔ مفتی احتشام الحق ء ہشت جماعت ہمے اسکول ء ونتگ ء ہمے دار ء پیتی ء دیم ء نشتگ ء ہمے وڑا درس داتہ۔ پدا آ گوں غلام فاروق ء کراچی ء شتہ۔ واجہ محمد گراد گوں من گپا ات۔ ساجد جگر، تئی پت نودان ء ہمے ہاترا یلہ دات کہ شمارا چار حرف بوانینیت ء گچین مردم جوڑ بکن۔ من ہم میٹرک کتگ ء پدا وتی بنکی ہنکین ء واترتاں۔ مئے شمئے کفانی میانجی ء ایوکا یک پسیلے ء کہ ملا بی بی جان و بی بی و حاجی ملا حکیم ءِ گس اتاں۔ دوئیں بانانی دیم ءَ برانڈہ ءَ کہ ایشی ءِ دیم ءِ ٹنگاں بازیں کپودرانی چک کتگ ءَ۔ لوگانی پیشگاہ ءَ مزنیں ڈگریں کنرے ءَ مدامی یکے ءِ کانگڈو ہمے کنر ءِ سرشاہ ءَ چوٹکاں گپتگ ءَ۔ پدا ہمے بچکاں وتی کانگڈوانی ہاترا کنر ڈوک پہ ڈوک کتگ ءَ۔ برے برے کٹگ ءُ زبگیں کنر ہم کپت۔ برے برے ہمے شانک داتگیں ڈوکاں ملا ءِ مکتبیانی سر ہونین ہم کتاں۔ باز براں نودربر ءُ مکتبیاں چش ہم کشتگ، اے کنر ءَ بلاہیں نیکے مان۔ بی بی ءِ مکتبیانی یک گلگے ایش ہم بوتہ کہ مارا بی بی پیشک چنگ پرمائی۔ ساجو جان، یک گرماگے ءَ شما وتی موکلانی گوازینگ ءَ مزنیں پت ءُ مات ءِ چارگ ءَ نودان ءَ اتکے، بلے تو ماشاءاللہ رستگ ءُ مزن بوتگ ئے۔ مردنی من ترا جاہ نیاورت۔ شعیب ءَ ترا جست کو کہ ایشی ءَ شناس کت کن ئے؟ تو بچکندت کہ انگت من چش مزن نہ بوتگاں، نئے کہ وتی ہاک ءَ سستگاں کہ ایشی ءَ پجہ میاراں۔ ہما روچ ءَ من پوہ بوتاں ءُ زانت کہ یک انچیں دردے تئی تہا مان کہ کچ کنگ نہ بیت۔ تو دریائے ات ئے ءُ دریا کدی پروش نہ منیت، بلکیں وتی تہ ءِ چیزاں لیپگ کنت۔ باز مردمانی ہیال انت تو چہ ادا لڈتہ، بلے دریا وتی جاگہ ءَ مدام است باں۔ من ہچ وڑا گوں اے مردماں تفاک نہ کناں ءُ نئے کہ اے مردمانی گوشتگیں گپاں باور کناں، پرچا کہ ترا بلاہیں مرادے دیما انت، ترا جنزگی انت پہ وتی مرادانی منزل ءِ نیمگ ءَ۔ ساجو جان، تو گپے ءَ سرپد ئے، مرچاں ملا ءِ فاطمہ ءِ گورا کاگد نیست، نئے کہ آئی ءِ پرتگاں پنڈول ءِ گواکاں۔ دنیا ءُ جہان ءِ سکی ءُ سوری اے پیرزال ءِ سرا اتکگاں۔ اگاں ترا وہد رست، گدارے نوشتہ بوت کن۔ ڈل ءِ بازار یلہ بوت، آئی ءِ دستکشیں مچ مرتگاں۔ نوکیں راہ ءُ مزنیں کپانی گیشتریں بہر وتی ارجاں جت۔ نودان ہم پیسری نودان نہ انت، کٹتگ ءُ لاگر انت۔ تئی کماش ءِ ہما شریش کہ ہامکی بندیں بٹاک آئی ءِ دیم ءَ لونجان بوتہ، آئی ءَ وتی دراہیں تاک وہد ءَ پیسر چنڈتگ انت۔ ہما دراجیں ہل وڑیں کپان کہ ما شما کسانی ءَ ٹپاں پاپولی لیب کو، ہوراں ششتگ، انچو لاگر ءُ نزوریں، گوشئے زاناں روزردی ءَ گپتگ۔ شمئے لوگ ءِ مزن دانگیں کنر چہ شمئے جتائی ءَ موتک آورتہ۔ شاہ وتی جاہ ءَ مزنیں دارے ہشک انت۔ کپ ہیروئینیاں تل کت ءُ بہا کتہ۔ قاضیانی پل کہ مردم رم بوتگاں، ہچبر بے مردم نہ بوتگ، ویران انت۔ حرام بات یکے چرے بجنت ءُ نئے کہ آپے دم جنگ ءَ یکے کئے۔ مراد بخش مدی کان ءِ بالکانہ ءِ سر لونجان انت۔ اے پسیل ءَ تئی سر کپی، تو گوشئے نودان نہ انت، لبنان انت۔ محمد بٹالی کہ بیچارگ اسکول ءِ چپراسی ءَ، مزنیں پت ءِ دوستیگیں مردمے ءَ، مدام گوشتی، بٹو جان، فالج ءَ گپت۔ آ دگراں بل، بی بی ماہتون کہ نودان ءِ آسرا یکے تپے ءَ گپت یا کلگے ءَ، ہما دمان ءَ گوں بلوچی دارو درمان ءَ وتا سر ءَ کتہ، بلے وہدے کہ وت نادراہ بوت، کسے چارگ ءَ نیاتک۔ ساجد پل، کسانی چونیں گیر ءُ یات اتاں۔ ہما ٹامبک کہ ما کسانی ءَ پلاں جتکی لیب کت، ہشک ءُ کلانچکاں۔ چیچک ءِ بن ءَ سگریٹ، چرسی، وتی جاگہ ءَ ہالیگیں سگریٹ ءِ بنڈے ہم گندگ نہ بیت۔ نوکیں نوکیں نشہ در اتکہ، شیشہ۔ راست گوشی، تو گپے ءَ سرپد ئے۔ ملا داد کریم ءِ بنجاہ بے گوکیں، بی بی مروارد ءِ اینزک ءِ توار اینژموشاں۔ گنجک ءِ مستریں جنک کہ مکہیں چک ءَ تمپ ءَ آروس کتگ ءَ، سہن برات بوتاں۔ منی ناکو مولان بخش ءَ 20 سال سرجم انت کہ چہ مچ ءَ کپتہ، بلے ہدا ءِ شگر انت انگت ءَ مسیت ءَ روت ءُ کئے۔ چکاں وس کتہ ترا تربت ءَ بریں، بلے زان ئے چے گوشیت؟ مرگ ءِ زند ءَ من نودان ءَ یلہ نہ کناں۔ وتی کسانی ءِ سنگت ءَ یلہ بکناں، تربت ءَ برواں؟ راست گوشیت، تربت ءَ کئے زانت دوست محمد کئے بیتہ؟ ساجو جان، ہما بلاہیں کہیر نزاناں ترا یات کاں، مدام کاروانانی اشترانی جاگہ بوتہ۔ کپوت ءُ شانتلاں ہم کہیر ءِ شرسراہاں وتی زہیری نالگ درشانتگاں۔ آس دئیگ بوت۔ واجہ ولی محمد ءِ دوئیں چک ہمے آس ءِ وڑالاں شتاں۔ ناکو غلام قادر، ناکو محمد بخش مومن مزنیں پندلے ءَ در اتکگاں۔ ہدا بزانت کہ شما پدا واتر کنے۔ شعیب مرچاں چمانی ڈاکٹرے جوڑ بوتہ۔ جاوید آڈیٹرے۔ غلام فاروق ءَ 60 سال کبل بوتہ۔ لبزانک ءِ حب چٹا بند انت۔ منی واہگ انت پدا تر بیئے۔ بلے آئی ءَ بگر ایشی ءِ نوداں درستاں یلہ داتہ۔ ایوکا تئی مزنیں پت ہمودا انت۔ آ گوشی مرگ ءُ زند ءَ منی سر گوں نودان ءَ بندوک انت۔ واجہ چوش ہم گوشی کہ من سدکاں منی نماسگ وتی نودان ءِ پد جنگ ءُ حال پرسی ءَ الم کئیت۔ من ہم ہمے ودار ءَ نشتگاں کہ تو کائے، من تو پدا ٹلاں گوازاں شوہازیں ءُ گوازی کنیں۔